زخمای جای تل متای مای توی زخمای مای کناس تل متای مای نکر توی جای چانه اوه بای میانه یمای کرنه او دب دانه اوه بای میانه اسلام علیکم بای جان وعلیکم نو ملا جای جای کم اگه گئی کام نا مے گوس وچس کور زنگن دون دود بی کور زنان نو کیا وار کر نو مے نئی زنان جان تیس کلس کری مے تمس زنگن کر تیس موت آو نو مے نئی استا کرلا مے گور پیرز گوس دو واضح کرت کو مے تمس تمس گوس گس ہریم سائر بیہت یم پونچ مے تیس کر نو تمس مے کو بو ہے کہ تو بیچ مشین کہن غلطی اس مس مگر مے نئی سپیڈ یہ تو امید ہے کو بو ہے کہ بیچ چھو نا بس یہاں قبول کرن تیس کر مے تمس مگر زنگن کری نی مے تیس کیا کلاس کر مے تیس یہ اس مس کر مے تمس کلاس تیس زنگن نہ کری مے تیس کیا اہی نیمس گوب تل تمس وشس کا گو مے تمس تاس سے کر مے تیس نہ وشس کر مے البتہ گاو کر مے تیس وشس کر نی مے تیس تو یزو ولمت تا دار اس کارس وشس تن تیس ون ولمت نو تو کر کھ بنا کھ مکان بروزا ڈب مکان اس مے پلاسٹک کمرس مس بیٹ کر تہ کام کھ دت مے ہس تن ٹچ مس تم باتھ روم مس او لیٹرنگ مس نو ٹچ گہ ہس تن مے جاب سڑکی پہ کر میس مجھے میون چون کھنس میں ہواس رو پس مس یہ گو مصیبت مشس مے کیا چوری ہاں تحصیلدار تحصیلدار برادر اپار گر تمہیں یو پی پہ پائے لڑکہ تمس مکانس تم بلڈنگ مکانس برٹھ کھن تم سو تھی پلیئر سون زان تر ثتی ساس روپیے تنخواہ سر ستن ساسن روپیے ڈرگس انجیکشن داڑ وال تمس تھنجو تھنج تان کرات ام خدا نین اسلامی متعلق نو گھر بوز سہ بیس تمس نو یہ مگر چرچ پینٹ مطلب شرائط پینٹ تجو پلیئر تین اگر ناؤ کر تم سن معلوم سردار بس نہ نقصان پہ آنگن سر روز نقصان پہ نو مے پاگل پیشن یہ کار پن سر بلائے ہمو ہمسایو وت ٹاور آو ٹاور ون کچھ مجھ مجھ نا تروک ٹاور بت کن ٹاور کم تر ٹاور والے ترو ٹاور بت کن سی سگنل نمبر تہد کیا کر باقر فون کی فون کی کر چون نمبر مے یہ کیا یہ نمبر یہ ملازم تہ لوکھو کھانا ملازمو زتی مو پراڑ سا ڈبس پہ ملازم ہاں السلام علیکم وعلیکم وعلیکم نہ تھی یہ رمان گئی روم آنگنس من ٹاور نہ نہ بڑا اصل لگ بڑا اصل کورو نہ مطلب کہیں مطلب یہ زمین چھنا یہ ہمساین دور مے دپ پہ آپ پگہ یہ پریچان پہ نین ہم ہمسائی ہند مطلب یہ سون پہ گھو پا نہ بیا چیز یہ نوش وہ نوش ہم خرابی پہن پہ کر پگہ ہے پہ لگ پگہ ہانس ہم آئیس تھپہ پہ کر پولیس کھٹو پہ ٹاوری بیا چیز بیم خرابی پہن نہ ترہ ترادہ واقع پہ یہ پہ چوری پہ گیا شست ورس تو پہ ٹھنڈو ٹاور سہ کن نہ اس بیا اوا اس لڑکا زمین اس لڑکا زمین تو تھی مز تر مے مفت ملازم تہ لگو کہیں مفت مفت موج حسد کتھ مفت لگو تم مفت کہیں پگہ یہ نزدہ پگہ یہ نزدہ کی پرواہ کی پرواہ تو چین پان سے جائے سم جائے تو نقصان پہ پہ دے تم ہاڑ کرج وار زمین سہ کھینس پہ اپری نو یہ ہمسائے مین کر کل کل دمکا کلن حسدن روٹک نا زمین حسدن کھوک سہ اگر ہمسائے ہمسائے ہند زمین مز ان ہسپتال فاروق نیا نمتھ ساس روپیے تنخواہ مگر یہ ون فاروق کوکر نو ٹور ساس روپیے دس یہ گھر بچنی شکر شکر سہ مرم ساس فاروق نیا پنژہ ساس روپیے نمتھ ساس روپیے تنخواہ زمین سہ دورا وچان گناہ گناہ
وعلیکم نہ آز کت گو کہ وڑ نون گوبرس کر میں رشتہ مگر بہ لکھتا بھی رشتہ نہ گوبرس کر نہ میرے چھ ضرورت رشتہ لگیا ونی وڑ بوس نو اگر اسے کنشے گیسے نا مطلب چارشی پینٹ پیس مطلب سگریٹ پینٹ پیس مطلب ٹیشو پیزر پلیئر شو تھجن نا اگر ایک مولن تو وڑ سردار تم سردار نہ میں کور تم میں چھ کرنے تم لگیا ونی بہ چھ بنا اپوز ون نس میں چھ کرنے تم لگیا ونی تمس تمسل مکان تمس تو بوٹ بنگنا مکان تمس نوٹ کن نو س کرن صبح تہ ٹیشو شام تہ کرن انجیکشن یپر تمس ماس کہین یپر یوت تمس ماس یل و نہ جائے مکان کلس انجیکشن لکھ زام تر چھنا کیل درج سنگ درجن چمس شراب شراب بوتل پتہ شام چاہ تم سام زیادہ مینا کر تمس نا تیوت وزن تہ کہین سو واجہ لفاف پھیرس مز وچن مچن آو تیتھے تو تھا نیر مو میں پائے ٹھیک رشتہ اونمت مجھے چھنا پائے میں کور تمس کور لگیا ون نو نا کت کورس دشمن کو بتر لگے تم کس ملکہ مجھے میان زن صابن بچار سہ کمزور گم سی تم بی تم لانگ زنانہ تر کر نا میں نے کرنے لگا یہ بغاوت دمی ٹھیک بچ سروف نمبر نا میرا فاروق احمد والے مے بوز تھی کور کورمت رشتہ نا اصل کورمت ٹھیک کورمت مگر کوروس کن میس برادر سن ہے تہوا پہ ہے سی سگریٹن ختم کورمت چرسی پینڈن پہ کر تم سولوم نا مولوم پولیس تھانہ مز تم سو مولوم تھی ٹیچو پلیئر ڈرگس مطلب ہر کھانا براس کران ہر کھانا نش کر ہے بہن کی تھی ویو گام ہر کھانا نفر تم سن منافع ہوں تھی آ بیاکھ بل ترت اگر امہ سائڈ بیس نفر چھ مے نش نیو کرس ہے اتھ تمس مگر شکل ڈمی پہن اوا زیان زیان گیا ٹریڈس مجھے امی موجود کرہن پہن اوا اوا ہاں ہے ون کیا ہم سا اے سی رومس مجھ میون زان کشتل ہن بجے سے زان میون ول ول شکل چھ کرینی پہن مگر ہپر چھ کیا دل چھ صاف شکل چھ کر میٹر ہے وچن گھس دل دل کت ول کی پرواہ ول کی شام صبح صبح کرو دل